قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى وفي مقام كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. آج تے استاد جی بیندے ہی یاد آ گئے، یقین جانو اللہ تعالیٰ نے اس انسان نو ایسا بلکہ عطا فرمایا کہ ہن صدیاں بیت جان گیاں مگر خطیب ایشیا و یورپ کاری عبدالحفیظ نہیں لبن گئے، جے قرآن پڑھ گئے اللہ اکبر. محترم اس ویری استاداں دے جان تو پانچ چھ مہینے گزر گئے، آج تو پانچ چھ مہینے قبل یعنی 13 مارچ دا میرے کولو ٹائم خان پور قاری عبدالوکیل صدیقی رحمت اللہ علیہ دے بیٹے جڑے اج کل اہل حدیث یوتھ فورس دے پاکستان دے صدر نے، ہیں جی، انہاں نے میرے کولو ٹائم لیا تے مینوں کہن لگے قاری صاحب استاد جی چلے گئے نے اگے، تقریباً 35-40 سال ہو گئے قاری صاحب دا آخری خطاب ہوندا سی، صبح دی اذان دا ٹائم ہو جاندا، اذان وی قاری صاحب کہندے، تے ہن اس وقت میری دوسری رات تقریر ہوندی رہی سالاں دے سال، آخری تقریر تے قاری صاحب اوراں دی بات ہوندی سی، کہن لگے اس مرتبہ قاری صاحب اوراں دی جگہ تے صبح اذاناں دے وقت تک آخری خطاب تساں کرنا ہے. یقین جانو وہ ٹیلی فون کر رہے سن تے میری اکھاں چوں آنسو چل گئے اور میری سسکیاں دی آواز کہندے نے کی ہو گیا قاری صاحب، میں آخیا اللہ دے بندے ہو کبرانی موت الکبرا، ہاں جی وڈیاں دی موت نے سانوں وڈیاں کر دیتا، استاداں 2 دن بار بار یاد کر کے میں روندا رہا، میری اکھاں چوں ہنسو جلدے رہے کہ میں استاداں دی جگہ تے میرے جیسا ناچیز حضرت طالب علم کس طرح بیٹھ سکتا ہے. تو برکیف جانا ہر بندے نہیں ہے، اسی بھی جانا ادھر نو، سونے اللہ دے فیصلے نے، رب دی حکمتاں نے، اللہ تعالیٰ دے سارے قانون نے، تو برکیف صدمہ تے نہیں بھلدا. اللہ اکبر. استاد جی فرما دے نے میں تو نادان نہیں تھا دانست بھی کیا کیا نہ کیا، ہر بندہ اپنے رب دے حضور پیش ہے تے دل دل دے اندر بے شک اللہ دے سامنے حاضر ہو کے کہہ دے وے میں تو نادان ہی تھا دانست بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میرے اللہ نے مجھے ہمیں تجھے رسوا نہ کیا، بات دل میں ہی تھی دل میں رہی اور کام ہو بھی گیا، ایسا کون کہ جس نے زبان کا تکلف بھی گوارا نہ کیا، پھر میں کیوں نہ آکھاں آخر تے دعا کران گے، دعا دی تمہید شروع اندر ہی بن لئیے، اللہ جد کہے ادھر ویکھو نا، اللہ تے اپنے بندے نو کہندا ہے بندیا میرے وال ویکھ تے صحیح، میں تے ہر رات آسمان دنیا تے آ کے آوازاں مارنا، تے جیڑا بندہ اللہ نو آواز مارے او کتنا اللہ نو چنگا لگدا ہے، بندہ جد کہے یا اللہ
رب داواری فرماوے دیندہ دیندہ رب نہیں تھکدا بندہ ہی تھک جاوے عاجز ہو کر منگن والے رب نو لگن پیارے بہت عذابوں بخشش پاون باویں او گن ہارے مولوی عبدالستار مرحوم نے کمالائیں کر دیتیاں کہندے نے عاجز ہو کر منگن والے رب نو لگن پیارے بہت عذابوں بخشش پاون باویں او گن ہارے بندے تو کچھ منگن والا دشمن وانگ دسیوے باویں مسجد مدرسے واسطے ہی کوئی تینوں آکھے بندے تو کچھ منگن والا دشمن وانگ دسیوے ساری عمر خدا تھی منگے او بیزار نہ تھیوے آج دعا کر دیاں کر دیاں گلے تھے مکے گی اللہ کلو نت منگ دعائیں سوئی دے دھاگے تائیں غیران تو نہ منگ کدائیں مولا راضی نہیں اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم محبت نال کہہ دے گج کے کہہ دے ذرا صلی اللہ علیہ وسلم وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ صلی اللہ علیہ و بولو بولو صلی اللہ علیہ و کیوں جی یاد کروان واسطے کل نو اے نہ ہوے کہ تسی چپ کر کے ذہن حاضر نہ ہوے تے کل نو کوئی آکھے تے حال نو مندا ہی کوئی نہیں تسی ہاں یار حال دا تے ذکر ہی نہیں ہویا حالانکہ ساڈی تے گل ہی حال تو شروع ہوندی کیوں جی ساڈا تے ایمان ہی مکمل نہیں ہوندا جدوں تک اسی آل رسول نال عقیدت نہ رکھیے محبت نہ کریے انہاں نال پیار کرنا جنت وچ جان دا ذریعہ ہے میرے نبی نے فرمایا میں انہاں نال پیار کرنا جڑا انہاں نال پیار کردا ہے عرش والا اللہ بھی انہاں نال پیار کرے گا جدو اللہ پیار کرے گا تہاڈے نال تے پھر جنت اللہ عطا فرما دے گا ادھر ویکھنا میرے پیارے ویر غور فرمانا ذرا اللہ اکبر صلی اللہ علیہ و آلہ و اصحابہ وسلم واسطے میرے پیارے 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 دوستو بزرگو بھائیو معززین کرام اور میری قابل صد احترام ماؤ معززات بہنوں عزیز طالبہ کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال آج دا تبلیغی اصلاحی پروگرام جڑا خالص اللہ دی رضا او دی خوشنودی واسطے منعقد کیتا گیا انو اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے اللہ اکبر اللہ
میرے پیارے ویرو ادھر ویکھو ماشاء اللہ ہوں پتا چلے جم کٹاؤ آخر تک بندے دستے ہی نہیں سن جناب وہ لائٹ لائی بھی اسی محنت کی پر نہ لان ورگی وہ بھی کوئی کام نہ بنیا وہ تو بھی جی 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 اللہ اکبر اللہ اللہ ادھر ویکھنا توجہ فرمانا میں عرض کیتا ہے درود و سلام امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ بولو بولو بھائی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے دوستو اللہ تبارک و تعالی نے تو اپنی خاص رحمت دے نال ایتھے کٹھیاں فرمایا اور اتنا پیارا جمع غفیر ماشاءاللہ بہت کثیر تعداد نال خواتین میری عزتہ والیاں روحانی ماما بہنا بیٹیاں تشریف لے آئیاں ماشاءاللہ اللہ تبارک و تعالی نے اپنی رضا رحمت نال اتنا پیارا منظر بنایا اور اتنا سونا جمگٹا اللہ سونے نے لایا اج اللہ دی توفیق نال ماشاءاللہ اور میں اللہ دی رحمت نال میرے پیارے بھائیو توجہ فرمانا غور نال ذرا بات نو سنیا جے کہ میں اللہ دا احسان مند ہاں اللہ سونے دا شکریہ ادا کرنا اور نال میرے نبی سونے نے فرمایا جڑا اپنے دوستاں دا اپنے ویراں دا اپنے بھائیاں دا شکریہ نہیں ادا کر سکدا وہ اللہ دا شکریہ کیویں ادا کرے گا اللہ دے تے احسانات ہی بڑے زیادہ نے اس واسطے میں سب دوستاں دا مشکور ہاں کہ مرکز دے اندر ماشاءاللہ الحرمین اسلامک سینٹر اندر جناب دی تشریف آوری ہوئی اللہ تبارک و تعالیٰ نے میرے محترم جناب ہاں جی محترم مرزا عبد الحفیظ انجم صاحب نو ماشاءاللہ جڑا والے دے جڑے مختلف تنظیمہ دے چیئرمین کسے دے صدر کسے دے جناب ہاں جی او لیڈر ماشاءاللہ ہاں جی بہت زیادہ رفاع عامہ دے بھی کم کردے نے دینی مذاہب نال بھی ماشاءاللہ ہاں جی مذہبی اور جناب ہاں جی اللہ دے فضل نال ہاں جی سیاسی طور تے بھی مذہبی طور تے بھی سماجی طور تے بھی اور نال میرے جنید اشرف صاحب میرا روحانی بیٹا ماشاءاللہ اسامہ ایوب صاحب تشریف لے آئے میرے حضرت مولانا عبد الرحیم آپ شارجہ تشریف لے آئے اور میرے بہت سارے دوست ماشاءاللہ اللہ دے فضل نال میرے پیارے بھائی حضرت مولانا عبد الواحد دانش ناگروی یہ تشریف فرما انہاں دا اپنا مرکز ہے اور میرے شہزاد انور صاحب اللہ تعالیٰ انہاں نوں توفیقاں دتیا اچانک ہی نظر آ جاندے سن لاہور میں جمعہ پڑھاندا اچانک ہی کے بیٹھے ہونا کہندا قاری صاحب فیصلہ آباد چھڈ گئے دل نہیں لگدا ہے جی اللہ اکبر مگر فیصلہ آبادی انہاں نے ایک بندہ تیار کر کے بڑی محنت نال دعاواں دے نال پورے ملک اور پوری دنیا واسطے انہوں نے وقف کر دیتا ہے کیوں جو خطیب آدمی خطیب بنتا ہے ادو جدو جناب ہے جی اے لوگ سامعین خطیب تیار کرتے ہیں سامعین سننے والے اے خطیب تیار کرتے ہیں اللہ دی مہربانی دے نال پکا پکا انہوں لا دیو بیٹا بار بار نہ اس طرح نہ ہوئے جناب توجہ فرمانا بھائی میں عرض کر رہا میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نام نامی اس میں گرامی آوے اور زور نال محبت نال سارے مل کے کہو گے سب کہو گے صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ ماشاءاللہ توجہ فرمانا بھائی اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے ویر میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے فرمایا سونے اعلان فرما دیو اللہ کریم فرما دینے سونے قد افلاخا کامیاب ہو گیا پکی گل قد قد پکی گل نو کرنے واسطے آندا ہے جویں انا تحقیق دے معنی دے اندر قد وی تحقیق اور پکی گل دے معنی دے اندر قد افلاخا کامیاب ہو گیا کون بندہ من تزکا جس
جس بندے نے پاکیزگی اختیار کیتی طہارت اختیار کرنے والا ایدے تو تیرے کپڑیاں دی طہارت وی مراد ہے تیرے جسم دی بیرونی طہارت وی موجا مراد ہے تیرے اندر دی طہارت وی مراد ہے کی مطلب تیرے سینے دے اندر ہن جی تیرے جناب سینے اندر کسے دے بارے اندر حسد نہ ہوئے کسے دے بارے اندر غیبت چگلی دا جڑا ایک ہی ناپ موجود نہ ہوئے اور تیرے جناب پیٹ دے اندر پیٹ دی طہارت و مراد پیٹ اندر تیرے پیٹ اندر جاوے تے لقمہ طاہر تے پاک جاوے اے دے اندر یعنی ساریاں ہی اور شرک تے جناب بدعات اور رسومات دیاں انجی نجاستہ کلو تیرے دماغ دی پاکیزگی بھی مرادے سونیاں قد افلاخا کامیاب ہو گیا پکی گل لے اللہ دا اعلان ہو رہے اے من تزک جڑا بندہ طہارت اختیار کر گیا پاکیزگی اختیار کر گیا اگے فرمایا وذکر اسم ربہ فصلى فرمایا اپنے اللہ دے نام دا ذکر کردا رہیا اللہ دے نام دا بولو صحیح اللہ دے نام دا ذکر کردا رہا یعنی اپنے رب کے نام کا واضح کا رسم رب ہی اپنے رب کے نام کا ذکر کرتا رہا ذکر تو مراد ہا ہو اے ذکر ہے نہیں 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 سونیا غلط سمجھیا جن نے اینو ذکر سمجھ لے آئے نا نا میرے پیارے ویر ذکر کیے ایت بھی نہیں بدلی ایت دا فرق بھی نہیں پیا کہ دوسری ایت ہو جاوے اس ایت دا آخری جملہ فرمایا اللہ دے نا دا ذکر کیے فا تفسیری آجلی فا رہیے پہلے فصلا بس نماز پڑھدا رہا اے جے ذکر کی ہے نماز پڑھنا ذکر ہے نماز پڑھنا کلا ذکر ہی نہیں سب تو وڈا ذکر نماز ہے میں بات نو لمکاواں گا ونی لمبی نہیں کراں گا ادھر ویکھنا 21ویں پارے دی پہلی ایت جا کر کے ترجمہ پڑھنا تانوں پتہ چلے گا اللہ نے مکمل آیت اندر نماز دا ذکر فرمایا نماز دے فائدے بیان فرمائے نماز اللہ دا حکم ایسا ہے جو اللہ نے آسمانہ تو ہی نادل فرمائی ہے اللہ نے فرمایا ہے اتلو ما اوحی الیک من الکتاب اللہ نے فرمایا سونیا تلاوت فرما دیو پیارے نبی نو مخاطب کر کے فرمایا اللہ فرما دے نے سونے محبوب تلاوت فرما دیو جیڑی چیز کتاب اندر تہاڈی طرف نازل کیتی گئی وحی کیتی گئی تے وحی تے بہت سارے مسائل بہت ساریاں باتاں وحی کیتیاں گئیاں اللہ خیر اللہ بہت ساریاں باتاں وحی کیتیاں گئیاں بہت ساریاں گلاں وحی کیتیاں گئیاں لیکن اللہ کریم نے سارے دین دا مدعا سارے دین دا مقصد تے محور جس چیز نو کورا قرار دیتا ہے اللہ نے اس چیز نو وحی پوری دی پوری قرار دے کے فرمایا ہے سونیاں جڑی چیز تہاڈے بنے وحی کیتی گئی او تلاوت کر دیو کیڑی چیز وہی کیتی گئی واقیم الصلاۃ فرمایا نماز قائم کر دے رہا جے نماز کی ہے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر نماز بے حیائیاں تے برائیاں تو روک دیے جی جی سونیا اللہ نے آخر تے فرمایا والا ذکر اللہ اکبر فرمایا اے سب تو وڈا ذکر کیے
نماز کیوں جی قرآن دے حوالے نال جناب نو ادھر ویکھنا اس واسطے اللہ نے فرمایا کامیاب ہو گیا او بندہ من تزکا وذکر اسم ربی ہی اے دو پوائنٹ نے ایک دے پاکیزگی اختیار کرنے دے بعد اپنے اللہ دے اپنے رب دے نام دا ذکر کردا رہیا او ذکر کیے فصلا بس نماز پڑھدا رہیا نماز والا ذکر اللہ اکبر نماز سب تو وڈا ذکر نماز دے نماز اگلی بات سماعت فرما لو میرے سونے ویر غور نال سنیا جے اللہ اکبر اللہ میں جناب نو تھوڑے جے وقت اندر پھر دعا دی تمید بناں گے میں جناب نو جناب سن دساں گا کہ دنیا جدے تے بندہ ماریا ماریا پھردا ہے ہر بندہ ہی کوشش کردا ہے دنیا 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 کٹھی ہو جائے اے دنیا دی حقیقت سامنے کھول کے رکھن لگیاں جناب میرے پیارے ویر توجہ تے فرمانا اسی تے لوگ حلال حرام دی تمیز ختم کیتی پھرنے آ اللہ کریم نے نائتاں تو جڑیاں میں پہلے پڑھیاں اگلی آیت اندر اللہ کریم نے فرمایا ادھر ویکھو اس آیت تو اگلی آیت فرمایا بل تؤثرون الحیات دنیا بلکہ تسی لوگ دنیا تے ہی مار مٹ دے ہو دنیا نو ترجیح دین دے ہو والآخرت خیر وابقا اور فرمایا حالانکہ آخرت بہتر وی خیر کہندے نے چنگی نو وا ابقا اور باقی رہن والی وی اے ادھر ویکھو دنیا دی حقیقت اج پتہ چل جائے نیو نالج نال جناب دی خدمت اندر بیان سامنے پیش کرن لگے اجے ادنا جا طالب علم الحرمین اسلامک سینٹر دا ایک خادم اللہ اکبر ادھر ویکھنا ذرا میں عرض کرنا چاہنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد ترمذی شریف دی حدیث صحیح سند نال ویسے تے جتنی حدیث جتنی جناب جتنے واقعات اگر بیان کرانگا اللہ دے فضل نال سند دے اعتبار نال درست ہون گے ادھر ویکھنا ذرا اللہ اکبر میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد کہہ دو مل کے سارے کہہ دو آخر تک آواز آوے حضرت محمد ماشاءاللہ ماشاءاللہ میں نو پتا چلے گا کیڑا بول دا ایتھے میرے تک آواز تے نہیں پہنچ دی جناب دی ادھر ویکھنا ذرا میں پھر عرض کرنا سارے لوگ جڑے جڑے نبی پاک دے درود پڑھن زبان نال زور نال درود پڑھنا ہے اور ہاتھ نو اٹھانا ہے میں نو پتا چل جائے کیڑے لوگ جاگ دے کیڑے لوگ ستے ہوئے نے میرے اور تواڈے پیارے پیغمبر حضرت محمد واہ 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 سبحان اللہ سارے جاگتے پے نے سبحان اللہ جی میرے پیارے ویر ہن غور نال ذرا بات نو سمجھیا جے توجہ نال سماعت فرمانی ہے بعد میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا الا خبردار لوگو خبردار ان الدنیا ملعونا اے دنیا ساری دی ساری ملعون ہے و ملعون نال فرمایا ملعون ما فیہا اور جو کچھ دنیا دے اندر اے سارے دا سارا لانتی ہے سارے دا سارا ملعون ہے الا ذکر مگر اللہ دا ذکر کیوں جی اللہ دا ذکر نہیں او لعنت بچا کیوں جی او ہے اللہ نو بس اللہ دا ذکر اے دے تو علاوہ دنیا دی حیثیت ہی کوئی نہیں نال فرمایا و ما ولا اور او عمل جڑے اللہ نو چنگے لگدے نے او لعنت تو بچے ہوئے تے ویسے او بھی چنگے عملاں دے وچ شامل نے دو عمل تے دو ایسیاں ہستیاں نے جنہاں دا میرے نبی نے باقاعدہ نام لے کے تذکرہ فرمایا آپ نے فرمایا عالم او متعلم
علم والا عالم دین او لعنت تو بچیا ہویا، یا پھر میرے تواڈے جیسا علم حاصل کرنے والا متعلم طالب علم، دو حالانکہ بھی چنگے کماں دے وچوں جڑے اللہ نو پسند نے انہاں کماں دے وچ ہی دو کا اے وی دو ہستیاں موجود رہے، لیکن سپیشل میرے نبی نے خصوصیت نال تذکرہ فرمایا کہ کتنی عظمت ایک عالم آدمی دی اور کتنی شان ایک طالب علم دی، سبحان اللہ۔ ادھر ویکھنا ذرا، میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ میرے پیارے نبی نے صحابہ نو ارشاد فرمایا، صحابیو اگر تواڈے چو کوئی بندہ اپنی انگلی نو سمندر اندر داخل کر کے نکالے، اے تہاڈی انگلی کتنا پانی نہ لے کے آئے گی؟ صحابہ عرض کر دے رہے، سونیا قطرہ یا دو قطرے، گلی ہوئے گی نا انگلی، نہ کی پانی لگے گا نا، تے سمندر ہوئے جے دے چو ہزاراں نہیں لکھاں ٹنا دے صاحب نال، لکھاں کروڑا ٹنا دے صاحب نال ہر روز پانی کڈ کے استعمال کیتا جاندہ ہے، تے سمندر دا پانی کدے کٹے ہے؟ ایک کٹ بھی لگدا کدی کٹ گیا؟ تے پھر تے قطرے نال کی کٹنا ہے دسو، قطرے نال کی کٹے گا؟ میرے نبی نے مثال دے کے فرمایا دنیا اور آخرت دی، آپ نے فرمایا جڑا انگلی نال پانی لگے گا اے دنیا اے، اور سمندر سارے دا سارا آخرت اے، یعنی نہ سمندر دا پانی بھی ختم نہ ہوئے تے آخرت بھی ختم نہیں ہونی۔ جی جی، بخاری شریف دی حدیث سماعت فرما لو، میرے نبی نے حضرت عمر رضی اللہ تعالیٰ دے بیٹے عبداللہ نو میرے نبی نے مخاطب کر کے جی موڈے تو پکڑ کے کندھے تو پکڑ کے اللہ دے نبی نے فرمایا، عمر کن فی الدنیا کا انکا غریب او عابر سبیل، فرمایا اے عبداللہ دنیا چ انج رہو جویں کو مسافر سفر کردا ہویا کسی درخت دے نیچے منٹ یا دا منٹ یا دو منٹ سائی لے کے دم لے کے پھر سفر تے روانہ ہو جاتا ہے، انج دنیا چ رہو۔ حضرت عبداللہ بن عمر دے اے قول حضرت عبداللہ بن عمر دے اقوال نے اس حدیث نو بیان کر کے فرمایا کر دے سن، لوگو اگر شام ہو جائے سویر دا انتظار نہ کریو، ایتھے سویر دا چھڑ کے صدیاں دا سالاں دا ہے جی مرن دی پتہ یاد خیال ہی نہیں، اج بس اتو تو کہہ دینا مرنا سارے نو، یا کنے کنے نو پتہ جی مرنا ہر بندے نے، اب پتہ پتہ ہوئے تے بندہ پھر کھڑمستیاں نہیں کردا، پتہ ہوئے تے بندہ قبلیاں نہیں کردا، ہاں جی پتہ ہوئے نا مرن دا کہ موت آ جانی ہے، پتہ نہیں اگلے منٹ اگلا سا ایک آیا دوسرا آوے نہ آوے، کیوں جی کوئی پتہ نہیں۔ اگر اس گل دا علم ہو جائے تے بندہ کدی گناہ تے گناہ گناہ دا تصور بھی نہیں کرے گا، اسے واسطے حضرت عبداللہ بن عمر فرمایا کر دے سن، اگر شام ہو جائے تے سویر دا انتظار نہ کرنا، اگر صبح ہو جائے تے شام دا انتظار نہ کرو، اگر جناب اللہ نے صحت دیتی ہے تے صحت نو بیماری تو پہلے غنیمت جان، صحت نو بیماری تو پہلے غنیمت جان، اور زندگی نو موت تو پہلے غنیمت جان، او ضروری نہیں اپنی آخرت بنان واسطے سونیا تینو 100 سال دی یا 150 سال دی یا 50 سال دی زندگی دی لوڑے، نا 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 نا، تیری زندگی دا او گھنٹہ بڑی دور دی گل، منٹ 10 منٹ بڑی دور دی گل، 1 منٹ بھی بہت زیادہ ہے، بلکہ ادھے منٹ یا چند سیکنڈاں دے اندر بس ہاں جی اللہ دے اگے گڑ گڑا کے تیرا جسم کمب جائے، تیریاں اکھاں گلیاں ہو جان، بلیاں ڈھلیاں ہو جان، بس اللہ کہندا جا سونیا تیرے سارے گناواں تے میں قلم پھیر چھڈیا اے، تیرا تے ایک سیکنڈ ہے نا جڑا سیکنڈ، ایک سیکنڈ اوہی بڑا ہے تیری زندگی بنا دے وے، کیوں جی آخرت والی زندگی تیری بن جائے، ہاں تیری آخرت بن جائے۔ جی میرے پیارے ویر، اسے واسطے میں عرض کرنا چاہنا، ادھر ویکھنا میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम इवें मदीना मुनव्वरा शहर दे बलाई हिस्से तो मेरे नबी निचली तरफ बाजार दे अंदर दाखल होए। मेरे नबी सोने ने वेख्या बाजार दे एक जनाब अंदर खोले जे साइड दे उते बकरी दा छोटे छोटे कन्ना वाला मरिया होया बदसूरत भद्दी जी शक्लो सूरत वाला बच्चा पिया होया है, मरिया होया बकरी दा बच्चा। मैनू हदीस दे अल्फाजा तो पता चल रहा है कि मेरे महबूब सल्ला सल्लम ने जड़ा फरमाया ना मरिया बच्चा, ये हदीस दे अल्फाज मैनू दसदे ने कि बच्चा अजे तक पूरा बनया नहीं, इहदे कन्न भी मुकम्मल बने नहीं, इहदी शक्लो सूरत भी बनी नहीं। अगर मुकम्मल बनिया होवे भावें एक दिन का होवे भावें पैदा होने तो बच्चा एक दिन पहले भी बकरी सुट देवे तो एडा भैड़ा नहीं लगता, भद्दी शक्ल नहीं लगती। क्यों जी? बकरी का बच्चा खूबसूरत सोहना लगता है जी, प्यारा लगता है। एदा मतलब है कि बकरी ने वक्त तो पहले बच्चा सुट दिता। असी पंजाबी अपनी जबान अंदर कहने बकरी तुरू गई है, अजे बच्चा मुकम्मल नहीं होया, मुर्दा बच्चा सुट दिता है। योजा बकरी का बच्चा पिया होया मेरे नबी सोने ने ओदे कन्न तो पकड़िया। अल्लाह दे नबी ने उठाया, उठा के फरमाया कौन है जड़ा तुहाडे चो एक दिरम दे बदले इस बकरी दे मुर्दा बच्चे नू खरीद करेगा। सहाबा अर्ज करदे ने या रसूल अल्लाह असी ते वैसे ही मुफ्त भी लैण वास्ते तैयार नहीं, सुनिया सी इहदा की करांगे। वेखो तुहाडे साडे चो किसे बंदे नू बंदा कवे कि लै यार तेनू करोड़ रुपया भी देना इहो जिहा मुर्दा ते गंदा ते बदबूदार इहो जिहा मरिया होया बच्चा तू घर रख लै, तू रख लैगा भावें अरब रुपया कोई देवे असीं नहीं रखण वास्ते यार। इहो जी जलील ते हकीर चीज नाल मेरे नबी ने मिसाल दिती। आप फरमाते ने सोनिया, साहब फरमाते ने सुन लो लोगो, फिर ए जड़ा मेरे नबी ने कसम खादी फा अल्लाह दी कसम ए फिर दुनिया ए जड़ी ए बकरी देस हकीर और जलील बच्चे नालों भी ज्यादा हकीर और जलील है। अजे तक भी दुनिया दुनिया लगनी रहे हैं जी। फिर से जनाब मेरे वीर कोई अल्लाह दे प्यारे नबी दी ये बात समझ ना आवे ते बंदा समझा ही नहीं सकदा, कोई समझ ही नहीं सकदा सोने के दुनिया दी हकीकत दा पता चल गया है। इधर वेखदिया चला जाना मेरे और तुहाडे प्यारे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सौजाए मोहतरमा, मेरी और तेरी अम्मी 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 आयशा सिद्दीका तय्यबा ताहिरा, ए रवायत भी अन आयशा ता रजी अल्लाहु ताला अन्हा अन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम, प्यारे नबी तो अम्मी आयशा रवायत कर दिया ने। अम्मी दा ना आया आज तो साल पहले, साल साल तो उत्ते दिन जा रहे ने, दस दिन उत्ते गुजर गए ने। जनाब मेरे उस्तादी उल मुकर्रम 17 रमजान उल मुबारक नू अम्मी आयशा दुनिया तो गईया, और मेरे उस्ताद जी सारी जिंदगी अम्मी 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 दियां आजमतां दे फुरेरे बुलंद करन वाले भी 17 रमजान नूं ही अपनी अम्मी जी दे कदमां च जा सुते। अल्लाहु अकबर अल्लाह। फिर उस्ताद जी याद आए थे क्यों ना उस्तादां दे बोल जिहड़ा तर्जमा किन्नियां सारियां 5-7-10 हदीसां और रायतां दा तर्जमा है। जनाब इधर वेख्या जे हां जी उच्ची अजमत है अम्मी ऐशादी, उच्ची अजमत है, उच्ची अजमत है, उच्ची अजमत है अम्मी है शादी, जेड़ी हर मोमिन दी मां दिसे सिद्दीका मुतारा मुनवरा दिसे, सिद्दीका मुतारा मुनवरा दिसे, हबीबा हबीबे खुदा दिसे उच्ची अजमत है अम्मी है शादी। या लका या मुहम्मद पैगाम आया, अम्मी है शाद रब दा सलाम आया।
یا لکا یا لکا یا محمد یا لکا یا محمد اے دو حدیثاں بخاری شریف دیاں اگے سلام دے بارے وچ وی دو حدیثاں بخاری شریف دیاں حدیثاں چار تے جملے دو کیا استادہ نے ترجمے کر چھڑے استاد جی فرما دے نے اللہ اکبر میرے نبی دی حدیث کے اللہ دے پیارے نبی نے فرمایا حضور فرمایا ایشا ایشا اجے تک میرا تیرے نال نکاح نہیں ہویا سی حضرت جبریل حریر دے پردے دے اندر ریشمی جنت دے دیباج جنت دے ریشمی غلاف اندر ایک شکل و صورت لپیٹ کر کے لے آیا کر دے سن ایویں میرے سامنے لے آ کے مال کھول دے سن نالے فرما دے سن ہی اللہ کا یا محمد ہی اللہ کا یا محمد انج تے ساری بیویاں تواڈیاں تواڈے واسطے بنائیاں مگر عائشہ دی تخلیق تواڈے واسطے عائشہ دا گلگارا تواڈے واسطے عائشہ نو پیدا ہی تواڈے واسطے کیتا گیا میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم ہی اللہ کا یا محمد پیغام غام آیا امی ایشا تے رب دا سلام آیا تطہیر دی چادر دی جگ مگ تطہیر دی چادر دی جگ مگ پوری دنیا تے روشن ضیا دسے اچی عظمت ہے امی ایشا دی اللہ دے نبی فرما دینے ایشا او شکل و صورت تیری ہی گویا کر دی سی اللہ اکبر یا لکا یا محمد پیغام آیا امی ایشا تے رب دا سلام استاد جی اندے تے امی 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 سو سو ویری آکھی جاندے کونا نو پھبدا بھی چلا جاندہ پھبدا بھی سی نا اسی تے شگردا دو نہیں تے چار پانچ واری کہہ لانگے اچھی عظمت ہے امی ایشا دی سورت نور دی جدوی تلاوت ہوئے امی ایشا شادی روشن صداقت ہوئے سورت نور دی جدوں وی جدوں وی جدوں وی جدوں وی تلاوت ہوے امی ایشا دی روشن صداقت ہوے قاری جگ وچ امی ایشا دا اوے حافظ جگ وچ قاری جگ وچ اس حافظ اور قاری دے لفظ تو مراد استاد جی نے مینوں نہ کوئی سمجھدا رہے حافظ جگ وچ قاری جگ وچ امی ایشا دا ہر حال وچ مدا سرا دسے اچھی عظمت ہے امی ایشا دی عن عائشہ رضی اللہ تعالی عنہا عن النبی صلی اللہ علیہ وسلم رکعت الفجر خیر من الدنیا وما فیہا اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے سویر دیاں دو سنتاں نفلی نماز ہے کیوں جی میرے نبی نے نفل پڑھے ساڑھے واسطے سونے نبی دا کام کیتا سنت بن گیا اللہ دی قسمیں مغالطہ لگیا میرے ویراں نو میرے مٹھڑے بھائیاں نو اوئے اوئے کہہ کے نہیں ویر ویر کہہ کے اسی گل سمجھانے ہاں میرے مٹھے تے پیارے ویراں نو مغالطہ لگ گیا ہاں جی وہ نماز شروع کرن لگیا کہندے نے سنتا پڑھنی ہاں اوئے سنت سنت واسطے رسول دے اور نہیں او سونے ہاں اور نفلی نماز ہے نفل بھی واسطے اللہ دے تے فرض بھی واسطے اللہ دے ہاں ہاں نبی واسطے نماز ہے نبی تے سونے نماز اللہ واسطے آپ پڑھ دے سن تے تو نبی واسطے آ کیا کر اے نماز میری فلانی نبی واسطے تے فلان ہاں جی رسول واسطے ہیں اللہ نا جناب فلان اللہ واسطے نماز تے فلان نبی واسطے نہیں نہیں سونیا نماز فرض ہوئے تے تامی اللہ واسطے تے نماز نفل ہوئے تے تامی بولو اللہ واسطے ہاں ہاں اے مغالطہ لگیا سونے ہاں ادھر ویکھ نفلی نماز دو رکھتاں سویر دیاں نفلی دو سنتاں فرضاں تو علاوہ میرے نبی نے فرمایا جڑیاں پہلے دو سنتاں پڑھنے ہاں خیر من الدنیا وما فیہا اے دنیا تے پوری دنیا دے اندر جو کچھ موجود ہے اے دے نالوں قیمتی نے
اے دو سنتاں تیرے دو نفل قیمتی رہے پوری دنیا نال، پھر دنیا دی کی حقیقت رہ گئی؟ پتہ لگ گیا دنیا دی کی حقیقت، دنیا کیا ہے؟ سونیا دنیا دی حقیقت ویکھ ذرا، اللہ اکبر۔ یہ دے بعد میں دو حدیثاں سناواں گا جناب نو، بعد اندر میں بات اگے ٹوراں گا، تھوڑی جی بات دعا لے پاسے جائے گی۔ ادھر ویکھنا، پہلی حدیث نہ دعا حدیثاں جو یہ ہے، سیدنا حضرت عمر، سارے بولو سارے بولو، رضی اللہ تعالی، رضی اللہ تعالی عنہ، سبحان اللہ۔ اوے حضرت عمر، اوے، ایک سریکی شاعر لکھدا ہے، کہندا آیا عمر تے مک گئی، عمر کو فردی تے کیتی شرک دی عمر تباہی، جن عمر چ عمر نو نہیں منیا، ایویں پٹ دیا عمر گوائی۔ او بولے جدوں فرشاں تے، فرش ہے نا زمین، بولے جدوں فرشاں تے ابن خطاب، بن جاوے عرشاں تے رب دی کتاب۔ حضرت عمر دی بات کر دے ہو، میرے محبوب نے فرمایا جتھو میرا عمر جا رہا ہوئے، جس رستے تے اگو شیطان آندا پہ ہوئے، شیطان راہ چھڑ جاندا ہے، شیطان رستہ بدل لیندا ہے، حضرت عمر دا اتنا روب ہے۔ او لوگو، میں تانوں دنیا دی ایک تازہ ترین مثال سناواں، سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ بذات خود روب تے اتنا ہونا ہی ہونا، اس زمانے دے اندر 15ویں صدی دے اندر جتھے حضرت عمر دا نام لکھیا ہوئے، نام دے تھلوں دی شیطان نہیں لنگ دا۔ آ جاؤ ویکھو، جنگ جا کے ویکھ لو، جنگ سٹی ہے نا، ہاں جنگ، جنگ صدر نہیں، جنگ سٹی بابے عمر ہے نا، ہاں جی، شیطان لنگ دا تھلوں دی، پاسوں دی لنگ جاندے۔ ایک بندہ، میں ایک دن گیا، میرا اتھے جلسہ سی، وہ وڈی مرکزی مسجد نال ہی ہے نا، بابے عمر دے نال، ہاں جی، اتھوں میں جا رہا، بندہ ویکھدا مینوں، کہندا استاد جی ویکھیا جے، ویکھیا جے، او کالا کالا شیطان ویکھ لو، پاسوں دی لنگی جاندا ہے، پر وہ پچھے سائڈ تو لنگدا، تھلوں دی نہیں لنگدا، تھلوں دی نہیں لنگدا، اتنے وہ حضرت عمر دا نام لکھیا ہوا۔ اللہ اکبر، اللہ، واہ عمر، تیری عظمت تو قربان جاواں، ایڈا روب حضرت عمر دا، اپنا تے کڈا روب ہوئے گا، او دے ناں دا ہی اتنا روب ہے، اتنی دہشت ہے کہ شیطان حضرت عمر دے ناں دے تھلوں دی لنگنا پسند نہیں کردا، کہندا نہیں، کدھر حضرت عمر اتوں ہی مار نہ دے تھپڑ، ہے اتوں تھپڑ ہی نہ مار دے، حضرت عمر دا ناں ہی تھپڑ بن کے نہ بس جاوے، شیطان نہیں تھلوں دی لنگدا۔ واہ واہ عمر، واہ عمر رضی اللہ تعالی، سیدنا عمر رضی اللہ تعالی نو میرے نبی نے اللہ کولو جھولیاں اڈ اڈ کر کے لیا۔ اللہ عمر دے دے، عمر بن حشام دے دے، یا عمر بن خطاب دے دے، دو عمراں چوں ایک عمر دے دے۔ اللہ اکبر، اللہ سونے نے میرے نبی دی دعا قبول فرمائی، خطاب دے بیٹے عمر نو اللہ تعالی نے مسلمانہ دا صرف اسلام ہی نہیں قبول کرنے دی توفیق دیتی، اسلام دا سپہ سالار بنایا، اور اسلام دا دوسرا خلیفہ بنایا، سبحان اللہ۔ ایسے خلفائے راشدین کہ جنہ دا عمل قیامت تک واسطے وہ سنت بن گیا، دین بن گیا۔ عرش والے نے میرے نبی نو فرمایا، جی، علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین، اے جڑے ہدایت یافتہ خلفاء راشدین نے نا، انہاں دی سنت، انہاں دا طریقہ اوویں لازمی ہے، اوویں لازم پکڑو جویں میری سنت نو لازم پکڑ دے۔ سبحان اللہ، سنیا جے، حضرت عمر رضی اللہ تعالی، کہہ دو زور نال کہو تے میں اگے گل حدیث سناواں، حضرت عمر، ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، میرے نبی نو ملن واسطے جا رہے نے، سونے نبی کولے چلے گئے، اللہ دے نبی نو ویکھیا، سونے محبوب ایویں پنڈے تو کپڑا اتاریا ہوا، یعنی آپ نے کمیز نہیں پہنیا ہوا، صرف تہ بند بنیا ہوا، گرمیاں دا موسم ہے، میرے نبی گرمیاں دے موسم اندر، میرے نبی ایویں پنڈے ننگے کمیز اتار کے میرے
ਮੇਰੇ ਨਬੀ ਚਟਾਈ ਤੇ ਖਜੂਰ ਦੇ ਪੱਤਿਆਂ ਦੀ ਬਣੀ ਹੋਈ ਜਨਾਬ ਚਟਾਈ ਸਾਫ ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਦੇ ਤੇ ਆਰਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬੀ ਜੂੰ ਹੀ ਕਰੀਬ ਗਏ ਮੇਰੇ ਨਬੀ ਪੈਰਾਂ ਦੀ ਸਰਸਰਾਹਟ ਸੁਣ ਕਰਕੇ ਉੱਠ ਆਪਣੇ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ ਹਜ਼ੂਰ ਨੇ ਵੇਖਿਆ ਮੇਰਾ ਉਮਰ ਆਇਆ ਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਉਮਰ ਦੇ ਪਿਆਰ ਅੰਦਰ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਉਹ ਯਾਰ ਨਹੀਂ ਸਮਝੇ ਮੇਰੀ ਬੋਲੀ ਨਹੀਂ ਸਮਝੇ ਜਿਹੜੀ ਮੈਨੂੰ ਉਸਤਾਦ ਜੀ ਸਮਝਾ ਕੇ ਗਏ ਨੇ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿੰਦਾ ਉਮਰ ਦੇ ਇਹਤਰਾਮ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਨਹੀਂ ਨਹੀਂ ਉਹ ਨਹੀਂ ਉਮਰ ਦੇ ਪਿਆਰ ਵਿੱਚ ਮੇਰੇ ਨਬੀ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਇਹ ਜੇ ਜੁਮਲੇ ਬੇਟੇ ਹੋ ਬੱਚੇ ਹੋ ਜਿਹੜੇ ਕੰਮ ਆਣਗੇ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜੀ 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 ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਉਮਰ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਉਮਰ ਦੇ ਪਿਆਰ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਮੇਰੇ ਨਬੀ ਨਬੀ ਦਾ ਸੋਹਣਾ ਆਮ ਬੰਦੇ ਦੇ ਸੋਹਣੇ ਤਰ੍ਹਾਂ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਮੈਂ ਸੁੱਤਾ ਵੀ ਹੋਵਾਂ ਮੇਰੀਆਂ ਅੱਖਾਂ ਨੂਟੀਆਂ ਮਗਰ ਮੇਰਾ ਦਿਲ ਜਾਗ ਰਿਹਾ ਹੁੰਦਾ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਮਾੜੀ ਜੀ ਸਰਸਰਾਹਟ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੀ ਇੱਥੇ ਇੱਕ ਹੋਰ ਟੱਚ ਦੇਵਾਂ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਬਿਨ ਕਾਬ ਬਿਨ ਮਾਲਕ ਅਸਲਮੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਖਾਦਮ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਗੁਲਾਮ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਨੌਕਰ ਹਜ਼ੂਰ ਵਾਸਤੇ ਕੋਈ ਸੌਦਾ ਸਬਟ ਲਿਆ ਕੇ ਦੇਣ ਵਾਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਦਾ ਇੰਤਜ਼ਾਮ ਫਰਮਾਉਣ ਵਾਲੇ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੂੰ ਵਜ਼ੂ ਕਰਵਾਉਣ ਵਾਲੇ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਉਹ ਵੀ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਕਰੀਬ ਕਰੀਬ ਹੀ ਰਹਿੰਦੇ ਨਾ ਸੌਂਦੇ ਨਾ ਜਾਗਦੇ ਪੱਕੀ ਤੇ ਗਹਿਰੀ ਨੀਂਦ ਨਹੀਂ ਸੁੱਤਾ ਕਰਦੇ ਸਨ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਕਿ ਮੈਂ ਦੂਰ ਬੇਫਿਕਰ ਹੋ ਕੇ ਸੋ ਜਾਵਾਂ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਰਾਤ ਨੂੰ ਉੱਠਣ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਪਾਣੀ ਦੀ ਲੋੜ ਪਵੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਲੋਟੇ ਤੇ ਮੁਸੱਲੇ ਦੀ ਲੋੜ ਪਵੇ ਹਜ਼ਰਤ ਨੂੰ ਕੋਈ ਕੰਮ ਹੀ ਪਵੇ ਮੇਰੇ ਨਬੀ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਮੇਰੇ ਨਬੀ ਜ਼ਰੂਰਤ ਮਹਿਸੂਸ ਕਰਨ ਉਹ ਰਬੀਆ ਨਜ਼ਰ ਨਾ ਆਵੇ ਤੇ ਖਾਦਮ ਤੇ ਨਾ ਹੋਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦੇ ਕਰੀਬ ਕਰੀਬ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਅਜੇ ਤੱਕ ਆਪਣੇ ਹੁਜਰੇ ਮੁਬਾਰਕਾਂ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਨਾਲ ਐਨ ਪਹਿਨੇ ਹੌਲੀ ਹੌਲੀ ਹਜ਼ੂਰ ਮਾੜੀ ਜੀ ਸਰਸਰਾਹਟ ਆਈ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬਾਹਰ ਨਿਕਲਣੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦਰਵਾਜ਼ੇ ਚ ਆਏ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਐਸਾ ਪਿਆਰ ਵੀ ਦੁਨੀਆਂ ਚ ਕਿਸੇ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਪਾਕ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਸਹਾਬੇ ਮੁਹੰਮਦ ਨੇ ਪਿਆਰ ਕੀਤਾ ਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨਾਲ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਤੇ ਐਸਾ ਕੋਈ ਆਪਣੇ ਲੀਡਰ ਨਾਲ ਇਤਨਾ ਪਿਆਰ ਨਹੀਂ ਕਰਦਾ ਹੈ ਜੀ ਜਿਤਨਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਹਾਬਾ ਨੇ ਕੀਤਾ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਹਵਾਰੀ ਵੀ ਸੜਨਾ ਕਹਿੰਦੇ ਸਨ ਜਾ ਮੂਸਾ ਤੂੰ ਤੇ ਤੇਰਾ ਰੱਬ ਲੜੇ ਜਾ ਕੇ ਅਸੀਂ ਇੱਥੇ ਹੀ ਬੈਠੇ ਹਾਂ ਤੇ ਮਗਰ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਹਾਬਾ ਕਹਿੰਦੇ ਸਨ ਸੋਹਣਿਆ ਆਪ ਨੇ ਇਸ਼ਾਰਾ ਫਰਮਾਇਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡਾ ਇਸ਼ਾਰਾ ਬਾਅਦ ਚ ਹੋਏਗਾ ਹੈ ਜੀ ਅਸੀਂ ਕੱਟ ਮਰਾਂਗੇ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੇ ਅਬਰੂ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਜਾਨਾਂ ਦੇ ਦਿਆਂਗੇ ਤੁਸੀਂ ਹੁਕਮ ਦੇ ਕੇ ਤੇ ਵੇਖੋ ਸੋਹਣੇ ਨਬੀ ਫਰਮਾ ਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੋ ਸਹਾਬਾ ਨੇ ਕਰਕੇ ਵਿਖਾ ਦਿੱਤਾ ਅਲਗਰਦ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਵਾਸਤੇ ਪਾਣੀ ਪੇਸ਼ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਾਣੀ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਆਪਣੀ ਪੂਰੀ ਕਰਨੇ ਦੇ ਬਾਅਦ ਫਿਰ ਦੁਬਾਰਾ ਲੋਟਾ ਭਰ ਕੇ ਲੈ ਆਏ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਵਜ਼ੂ ਕਰਵਾਉਣ ਲੱਗ ਗਏ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਵਜ਼ੂ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਤੇ ਇਤਨੇ ਖੁਸ਼ ਹੋਏ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਬੀਆ ਤਹੱਜਦ ਦਾ ਟਾਈਮ ਹੋਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ ਹੁਣ ਮੰਗ ਜੋ ਕੁਝ ਮੰਗਣਾ ਹੈ ਮੰਗ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਹਾਂਜੀ ਅਸਅਲੁ ਕਮਰਾ ਫਕਤ ਕਫਿਲ ਜੰਨਾ ਸੋਹਣਿਆ ਜੰਨਤ ਅੰਦਰ ਤੁਹਾਡਾ ਸੰਗ ਸਾਥ ਚਾਹੀਦਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਲ ਔ ਗੈਰ ਜ਼ਾਲਿਕ ਸੋਹਣਿਆ ਇਹਦੇ ਇਲਾਵਾ ਹੋਰ ਕੁਝ ਮੰਗਣਾ ਹੈ ਤੇ ਦੱਸ ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਔ ਗੈਰ ਜ਼ਾਲਿਕ ਇਹਦੇ ਇਲਾਵਾ ਹੋਰ ਕੋਈ ਗੈਰ ਯਾਨੀ ਹੋਰ ਦੂਸਰੀ ਚੀਜ਼ ਕੋਈ ਚਾਹੀਦੀ ਹੈ ਦੱਸ ਹੋਰ ਕੁਝ ਮੰਗਣਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਰਬੀਆ ਕਹਿੰਦੇ ਕਾਲ ਬਸ ਸੋਹਣਿਆ ਬਸ ਇਹੋ ਹੀ ਤਰਜਮਾ ਜੇ ਆਪਣੀ ਪੰਜਾਬੀ ਬਸ ਸੋਹਣਿਆ ਇਹੋ ਹੀ ਸਾਥ ਜੰਨਤ ਚ ਮੰਗ ਲਿਆ ਏ ਹੋਰ ਮੈਨੂੰ ਕੀ ਚਾਹੀਦਾ ਹੋਰ ਕੁਝ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ ਕੁਵਾਜ਼ਾਕ ਬਸ ਇਹੋ ਹੀ ਇਹੋ ਹੀ ਚਾਹੀਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੋਹਣੇ ਰਬੀਆ
اگر اے بات آئلی بے کثرت سجود، فرمایا پیارے ربیا ہن بہتے سجدیاں نال میری مدد کر، ایدہ کی مطلب میری دعا تو بہتے سجدے کرے گا میری دعا تیرے آقا جلدی قبول ہوئی، یہ نہیں فرمایا بس جا ہن جو مرضی کردا پھر ہے، بس مہینے بعد سوا روپیہ چاہیے، ہوں سوا سو ہو گیا، اگے سوا روپیہ ہوں سی ہے بس چاہیے، تو جو بس جو مرضی کرتا پھر جی، نہیں نہیں پیارے نبی نے فرمایا بڑی وڈی گل کیتی ہے، جنت وچ میرا ساتھ منگیا تے ہن سجدے بہتے کریا کر، میں تیرے واسطے اللہ کولو دعا کراں گا، اللہ جنت وچ وی تینوں میرا ساتھ ہی نصیب، اللہ اکبر اللہ، ادھر ویکھو حضرت عمر رضی اللہ تعالی میرے نبی کو لے تشریف لے گئے، اے گل سن چکے ہو میرے نبی جد اٹھ کے بہ گئے، حضرت عمر نے میرے نبی دے جسمی اتر والے ویکھیا، ایویں جسمی اتر نرم و نازک ریشم نالوں وی ملائم خوشبودار معطر جسم تے، ایویں چٹائی نے اپنے نشان چھڈے ہوئے نے، نشان پائے ہوئے نے، حضرت عمر ویکھ کے آپ دیدہ ہی ہو گئے، ادھروں ویکھیا میرے نبی دے حجرہ مبارکہ دے اندر سات برابر جو پائے ہوئے، ڈیڑھ کلو بھی ہو سکتے نے، دو ڈھائی کلو، ڈھائی کلو دا تے سائی ہوندا ہے، یعنی اندازہ ہی لایا اتنے کا جو پائے ہوئے، ادھر کونے بلے ویکھیا ببول درخت دے پتے اگ جلان واسطے پائے ہوئے، ایویں دیوار بلے نظر ماری ایک مشکیزہ لٹکریا ہے، اے میرے نبی دی دنیا، حضرت عمر میرے نبی دی اتنی مختصر اتنی تھوڑی دنیا میں کے روئی پہ، اللہ دے نبی لیا کیا جی، ما یوب کی کا یبن الخطاب، اے خطاب دے بیٹے کیوں رو رہے ہو، حضرت عمر عرض کر دے رہے سونیا تہاڈی حالت ویکھ کے کتھے کیسر و کسرا دے تخت و تاج، انہاں دے محلات، انہاں دے سونیاں دے تخت، بڑے بڑے باغات، بڑے بڑے محل، بڑے بڑے لان، کتھے تسی تہاڈی اے حالت، حالانکہ تسی اللہ دے نبی ہو، میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ترضى يا ابن الخطاب، اے عمر سونے خطاب دیا پترا کیا اس بات تو راضی نہیں ہے، ان تکون لنا الآخرۃ ولہم دنیا، ساڈے واسطے آخرت ہووے، کافراں واسطے دنیا ہووے، حضرت عمر کہندے نے قلت بلا یا رسول اللہ، اے اللہ دے نبی جی سونیا میں اس بات تے راضی ہاں، الغرض دوسری حدیث تے آخری حدیث سن لو، پھر میں تھوڑی جی بات اگے چلا کے بس بند کر دیاں گا، ادھر ویکھنا میرے پیارے ویر، ہاں جی مسند احمد دی حدیث ہے 18008 نمبر، 18008 نمبر حدیث دا سند اعتبار نال ذمہ دار ہاں، 100% صحیح حدیث ہے روایت، جی جی میرے تیرے پیارے نبی دی انصار صحابہ، جان دے انصاریاں نو، انصار صحابہ، اللہ اکبر، ایتھے جناب میرے داؤد پہلوان دے بیٹے بلال موجود نے، میرے جناب میاں محمد اشرف صاحب سمنا باد آلے دے بیٹے محمد مقبول احمد صاحب عبد المجید دوسرے بھائی سارے موجود نے، ماشاءاللہ بڑا پیار کردے سنو لوگ بھی ساڈے نال، ہن ساڈا حق بنتا سی انہاں واسطے دعاواں کریے، ہاں جی جڑے چلے گئے نے انہاں واسطے بخشش دیاں دعاواں کریے، جڑے موجود نے اللہ انہاں نوں نیکی تے قائم اور دائم رکھیں، اسی طرح ہی دین نال محبتاں کردے رہن، ادھر ویکھنا میں عرض کر رہا انصار صحابہ، انصار تو یاد آئے بھی انصاری نے نا، ہے جی ساڈے ورگے لوگوں دی مدد کرنے والے،
ਹੈ ਫੈਸਲਾਬਾਦ 'ਚ ਮੈਂ ਨਵਾਂ ਨਵਾਂ ਆਇਆ, ਇਹਨਾਂ ਕੋਲ ਜਮ੍ਹਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਮੇਰਾ ਯੂਨਾਈਟਿਡ ਪ੍ਰਿੰਟ ਤੋਂ ਬਾਅਦ ਸਮਨਾਬਾਦ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ, ਇਤਨੀਆਂ ਪਿਆਰ ਮੁਹੱਬਤਾਂ ਅਤੇ ਇਤਨੇ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਅਨਸਾਰ ਸਾਹਿਬਾ ਉਹ ਸਨ ਜਿਹੜੇ ਮਦੀਨਾ ਪਾਕ ਅੰਦਰ ਪਰਾਪਰ ਲੋਕਲ ਪਹਿਲੇ ਰਹਿੰਦੇ ਸਨ, ਅਤੇ ਮੁਹਾਜਰ ਉਹ ਸਨ ਜਿਹੜੇ ਮੱਕਾ ਮੁਕਰਮਾ ਤੋਂ ਹਿਜਰਤ ਕਰਕੇ ਲੁੱਟੇ ਫੁੱਟੇ ਆਪਣਾ ਸਿਰਫ ਈਮਾਨ ਬਚਾ ਕੇ ਮਦੀਨਾ ਮੁਨੱਵਰਾ ਅੰਦਰ ਪਹੁੰਚੇ। ਅਨਸਾਰ ਅਸਲ ਮਦਦ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਅਨਸਾਰ ਸਾਹਿਬਾ ਜਦੋਂ ਆਪਣੀਆਂ ਫਸਲਾਂ ਨੂੰ ਪਾਣੀ ਉੱਠਾਂ ਤੇ ਢੋ ਢੋ ਕੇ ਲੱਦ ਲੱਦ ਕੇ ਆਪਣੀਆਂ ਫਸਲਾਂ ਨੂੰ ਪਿਲਾਉਂਦਿਆਂ ਜਦੋਂ ਚੂਰ ਹੋ ਗਏ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਸ਼ਕਲ ਗੁਜ਼ਰੀ, ਗਰਾਂ ਗੁਜ਼ਰੀ, ਥੱਕ ਗਏ ਤੇ ਆਪਸ ਅੰਦਰ ਮਸ਼ਵਰਾ ਕਰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਕੋਲੇ ਚੱਲੀਏ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਕੋਲੋਂ ਨਹਿਰ ਖੁੱਟਣ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਆਈਏ, ਨਹਿਰ ਖੁੱਟਣ ਦੀ, ਨਹਿਰ ਦੀ ਖੁਦਾਈ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਆਈ। ਸਹਾਬਾ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਕੋਲ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਨਹਿਰ ਦੀ ਖੁਦਾਈ ਵਾਸਤੇ, ਇਜਾਜ਼ਤ ਲੈਣ ਵਾਸਤੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾ ਸੱਲਮ ਦੇ ਸਹਾਬਾ ਇਵੇਂ ਗਰੋਹ ਬਣ ਕੇ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਜਮਾਤ ਤੇ ਟੋਲੇ ਦੀ ਸ਼ਕਲ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲੇ ਤਸ਼ਰੀਫ ਲਿਜਾ ਰਹੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਦੂਰੋਂ ਵੇਖਿਆ ਮੇਰੇ ਅਨਸਾਰ ਸਹਾਬਾ ਆ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਨਬੀ ਉਹਨਾਂ ਦੇ ਇਤਫਾਕ ਔਰ ਇਤਿਹਾਦ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਅੱਗੋਂ ਦੀ ਇਸਤਕਬਾਲ ਵਾਸਤੇ ਚੱਲ ਪਏ। ਵਾਹ ਜੀ ਵਾਹ, ਕਿਉਂ ਜੀ? ਇਤਫਾਕ ਨੂੰ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਪਸੰਦ ਫਰਮਾਇਆ, ਇਤਿਹਾਦ ਨੂੰ ਪਸੰਦ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ। ਕਿਉਂ ਜੀ? ਇਤਿਹਾਦ ਇਤਫਾਕ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦੇ ਰਹਿਣਾ। ਇੱਥੇ ਐਸੇ ਵੀ ਲੋਕ ਨੇ ਅੰਜਮ ਸਾਹਿਬ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਪਣੇ ਝੂਠੇ ਮਸਲਕ ਨੂੰ ਸਾਬਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲਾਉਣ ਤੋਂ ਦਰੇਗ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਹਾਲਾਂਕਿ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਪਿਛਲੇ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਇਸਰਾਈਲ ਦੇ ਲੋਕਾਂ ਦੀ ਕੋਈ ਗੱਲ ਹੋਵੇ ਨਾ ਜਿਹੜੀ ਸਹੀ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਨਾਲ ਮਿਲਦੀ ਹੈ, ਉਹ ਅਕੀਦੇ 'ਤੇ ਹਰਫ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਕੋਈ ਐਸੀ ਵਾਕਿਆ ਤੋਂ ਬਨੀ ਇਸਰਾਈਲ ਦਾ ਹੋਵੇ, ਉਹਨੂੰ ਬਿਆਨ ਕਰ ਸਕਦੇ ਜੇ ਤੁਸੀਂ, ਬਿਆਨ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਉਹ ਬਾਤ ਮੇਰੇ ਮੁਤਲਕ ਨਹੀਂ ਕਰਨੀ ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਹ ਫਰਮਾਇਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿਸੇ ਆਮ ਬੰਦੇ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਝੂਠ ਬੋਲਣਾ ਔਰ ਮੇਰੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਝੂਠ ਬੋਲਣਾ, ਇਹਦਾ ਬੜਾ ਫਰਕ ਜੇ। ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਇਸ ਹਦੀਸ ਦੇ ਆਖਰ ਤੇ ਫਰਮਾਇਆ, ਮਨ ਕਾਜ਼ੀਬਾ ਅਲਈਆ ਮੁਤਅੰਮਿਦਨ ਫਲਯਤਬਵਾ ਮਕਅਦਹੁ ਮਿਨਨ ਨਾਰ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਤੇ ਝੂਠ ਇਲਜ਼ਾਮ ਲਾਉਂਦਾ ਹੈ ਕਿ ਮੈਂ ਉਹ ਗੱਲ ਨਹੀਂ ਆਖੀ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਰਸੂਲਲਾ ਦੀ ਹਦੀਸ ਹੈ। ਹਰ ਗੱਲ ਨੂੰ ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਹਦੀਸ ਕੀਤੀ ਜਾਂਦੀ ਨਾ, ਪੂਰਾ ਮੀਡੀਆ ਭਰਿਆ ਪਿਆ, ਅਖਬਾਰ ਭਰੇ ਪਏ, ਮੀਡੀਆ ਹੈ, ਸੋਸ਼ਲ ਮੀਡੀਆ ਭਰਿਆ ਪਿਆ। ਅੱਲਾ ਮਾਫ਼ ਫਰਮਾਏ, ਕੋਈ ਤਹਿਕੀਕ ਤਕਰੀਰ ਦੀ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ, ਹਰ ਬਾਤ ਨਬੀ ਪਾਕ 'ਤੇ ਮੜੀ ਜਾਂਦੇ ਨੇ, ਨਬੀ ਪਾਕ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲਾਈ ਜਾਂਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਨੇ ਮੇਰੇ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲਾਇਆ, ਮੇਰੇ ਬਾਰੇ ਝੂਠ ਬੋਲਿਆ, ਜਿਹੜੀ ਗੱਲ ਮੈਂ ਨਹੀਂ ਆਖੀ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਰਸੂਲਲਾ ਦੀ ਹਦੀਸ ਹੈ। ਫਲ ਯਤਾ ਬਹੁ, ਹਜੇ ਫਿਰ ਮੁਤਅੰਮਿਦਨ ਦੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ, ਭੁੱਲਾਂ ਭੁਲੇਖਾਂ ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਵੇ, ਅੱਲਾ ਮਾਫ਼ ਕਰ ਦਿੰਦਾ। ਫਲ ਯਤਾ ਬਹੁਆ, ਹਾਂਜੀ, ਜਾਨੀ ਮਕਾਦਾਹੂ, ਹਾਂਜੀ, ਜਿਹਨੇ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਝੂਠ ਬੋਲਿਆ। ਫਲ ਯਾ ਮਨ ਕਾਜ਼ਿਬਾ ਅਲਈਆ ਮੁਤਅੰਮਿਦਨ ਫਲ ਯਤਾ ਬਹੁਆ ਮਕਾਦਾਹੂ ਮਿਨਨ ਨਾਰ, ਉਹਨੂੰ ਚਾਹੀਦਾ ਕਿ ਆਪਣਾ ਠਿਕਾਣਾ ਜਹੰਨਮ ਬਣਾ ਲਵੇ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਇੱਕ ਅਧੀ ਝੂਠ ਬੋਲਣ ਨਾਲ ਉਹ ਠਿਕਾਣਾ ਜਨ, ਅਤੇ ਜਿਹੜਾ ਪੂਰਾ ਮਜ਼ਹਬ ਹੀ ਝੂਠ ਬੋਲ ਕੇ ਉੱਤੇ ਕਾਇਮ ਕਰ ਲਵੇ, ਪੂਰਾ ਮਜ਼ਹਬ ਆਪਣਾ ਮਸਲਕ ਪੂਰਾ ਹੀ ਅਲੱਗ ਖੜਾ ਕਰ ਲਵੇ। ਅਖੇ ਜੀ, ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਖਤਲਾਫ ਉਮਤ ਹੀ ਰਹਿਮਤੁਨ, ਮੇਰੀ ਉਮਤ ਦਾ ਇਖਤਲਾਫ ਰਹਿਮਤ ਹੈ। ਹਾਲਾਂਕਿ ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ ਕਹਿ ਦਿਓ, ਮਾਜ਼ ਅੱਲਾ, ਉਹ ਕਦੇ ਇਖਤਲਾਫ ਵੀ ਰਹਿਮਤ ਹੋਏ? ਕਿਉਂ ਜੀ? ਲੜਾਈ ਰਹਿਮਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਅਤੇ ਫਿਰ ਕਿੱਡਾ ਵੱਡਾ ਝੂਠ ਹੈ। ਆਪਣੇ ਝੂਠੇ ਮਸਲਕ ਨੂੰ ਸਾਬਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਨਬੀ ਪਾਕ 'ਤੇ ਇਲਜ਼ਾਮ ਲਾ ਦਿੱਤਾ? ਨਹੀਂ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਮੇਰੇ ਕੁਰਾਨ ਨੇ ਕਿਹਾ ਵਅਤਸਿਮੂ ਬਿਹਬਲਿਲਾਹ ਜਮੀਅਨ ਵਲਾ ਤਫਰਕੂ, ਅੱਲਾ ਦੀ ਰੱਸੀ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤੀ ਨਾਲ ਪਕੜ ਲਓ, ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਅਤੇ ਤਫਰਕਿਆਂ 'ਚ ਇਖਤਲਾਫ 'ਚ ਨਾ ਪਿਆ ਜੇ। ਕਿਉਂ ਜੀ? ਕੁਰਾਨ ਹੈ ਨਾ, ਕੁਰਾਨ ਨੇ ਕਿਹਾ, ਅਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਹਾਬਾ ਨੂੰ ਜੋੜਿਆ, ਬੋਲੋ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸਹਾਬਾ ਨੂੰ ਜੋੜਿਆ, ਲੇਕਿਨ ਇਹ ਕਵੇ ਇਖਤਲਾਫ ਰਹਿਮਤ ਹੈ। ਅਸਤਗਫਿਰੁੱਲਾਹ ਬਾਦ ਅੱਲਾ, ਨਹੀਂ ਨਹੀਂ, ਸੋਹਣਿਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਇਤਫਾਕ ਵਾਸਤੇ ਇਤਿਹਾਦ ਵਾਸਤੇ ਕੋਸ਼ਾ ਫਰਮਾਉਂਦੇ ਰਹੇ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਤਫਾਕ ਔਰ ਇਤਿਹਾਦ ਵੇਖ ਕੇ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇਹਨਾਂ ਦੇ ਇਸਤਕਬਾਲ ਵਾਸਤੇ ਅੱਗੋਂ ਦੀ ਟੁਰ ਪੈ। ਪਿਆਰੇ ਨਬੀ ਕਰੀਬ ਗਏ ਤੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਰਹਬਮ ਬਿਲ ਅਨਸਾਰ, ਮਰਹਬਮ ਬਿਲ ਅਨਸਾਰ।
یار اہلن سہلن مرحبا ویلکم خوش آمدید آنے کا شکریہ. میرے نبی فرما دینے بسم اللہ جی آیا نو اے ترجمے نے کیوں جی میرے نبی نے اتنا چاہ کیتا تے نال فرمایا سونیوں اج دے دن جو کچھ میرے کول منگو گے میں تہانوں دیاں گا. گل سمجھا جی؟ جی جی اگے وضاحت فرما دیتی میرے نبی نے لا اسأل اللہ لکم الا اعطانی فرمایا آج دے دن میں اللہ کو لوں تو آڈے واسطے اسأل اللہ اللہ سے مانگوں گا لکم تمہارے لیے اللہ آتانی مگر میرا اللہ مجھے ضرور عطا فرمائے گا. گل سمجھ آ گئی نا وضاحت ہو گئی نا میرے نبی اپنے کولو نہیں اللہ کولو مانگ کے دن دینے کیوں جی اللہ کولو مانگ کے دن دینے. صحابہ نے گل سنی تے آپس اندر جناب ایک دوسرے دے کان نال منہ لا کے نہ کرنا نال خسر بسر ہونے لگ گئی مشورہ کرن لگ گئے تے کہندے نے او دفا مارو او دنیا دیاں نہراں نوں مارو گولا اللہ دے نبی کو حضور موت چاہے انہیں کال ملی ہوئی عرش والے رب نال تے جنت دیاں نہراں دا سوال نہ کر لئیے سنیا جنت دیاں نہراں منگ دیو اللہ تے صحابہ کہندے نے سنیا اللہ کولوں مغفرت دی دعا کر دے. ویکھو عقیدہ کنا سی کہ گناہ کون بخشدا ہے جدو گناہ بخش جاوے بخشے جان تے جنت مل جاندی ہے تے نہراں جنت دے وچ ہی آ جان گیاں. صحابہ کہندے نے سونیو مغفرت دی دعا فرما دیو میرے نبی نے دعا فرمائی اللہم اغفر للانصار ولی ابناء الانصار ولی ابناء ابناء الانصار اللہ انصاریاں نو بخش دے انہاں دیاں اولاداں نو وی بخش دے انہاں دیاں اولاداں دیاں اولاداں نو وی بخش دے. اللہ اے جی اج دا باز بات دور جا رہی سی اللہ تبارک و تعالی عمل دی توفیق عطا فرمائے.